جي. هر رات وري تيل چڙهي وا. بس سائين هاڻي ڇا ڪيون. معنيٰ هر رات 15، 10، 20 معنيٰ آهي ئي آهي چانهه. مسئلو ئي ناهي الله ڏي ٿو پيٽ پاليون ٿا رکي. لهڻ جي ڪهڙي ڳالهه ٻڌاوي. رکي پوکي ڪيون ٿا الله ڏيندو. اما گهر وڃ اما گهر وڃ ٻچو. هوڏي اندر وڃ ڪمري ۾. چانهه چويس ته ڪري وٺي هلون نه ٻاهر نڪرو وري. هل ڇوري جلدي چانهه ڏي سوٽ تواري کي دير ٿئي ٿي. سائين جيستائين ڀاڄائي جي معنيٰ هٿ جي چانهه نٿو پيئين نه ٻاهر نٿو هلين. اڙي هوٽل تي توکي چوان ته پيائيندومانء هلي. اي پنهنجي گهر جي چانهه پنهنجي مينهن جي. مان سمجهان ٿو. هوٽل واري چانهه آ. ها جهٽ اها به معنيٰ ڏسان هن جي. الله هاڻي اسان جي اها عمر آ شيداڙي ٿي. عليڪم يار ڇا حال آ خوش آ ٽاٽ مزن ۾ اي ڪير ڀائو نئون آ ڪير آ مانکي وري نئون ٿو چوي ٻيو خير آ خوش آ ٽاٽ مزن ۾ ڇو ڙي ڇو خير ته ٿي بس ائين اندر گهر ۾ هليو آيو آهيان آئين ڪير ڇو يار تون نٿو سڃاڻين نه مان نٿو ڇو پوء ڪيئن گهري آيو هاڻي هاسڪاري ڪري ٿو مذاق ڪري ٿو سڃاڻي ٿو ته مان گهري آيو نه تيئن گهر ۾ ڪير ايندو آ. اڙي ائين ڇا ڀلا ڪو ائين تون لڳڙو ٻڳڙو جو گهر سمجهيو ٿي ڇا. نه نه ڀاڄائي ڪاڏي وئي. ڀاڄائي بسم الله. ڇو ڀاڄائي مان هٿ ڏيانس ته ڇا. تون هن گهر ويندو آهين ڇا؟ تون ويندو آهين ڇا هن گهر؟ ڇو ٿا ڇا جي ڇوڙي اسان جي گهر آيو آهان. ڇو تون مانجي گهر آئين پوء جيڪو ڪاسائي کي ڳولين پيو. وسري اٿي هاڻي. آها ان مهل ته توکي ٽوپي نرڙ تي ئي چنڊ هاڻي هي ڪهڙو معنيٰ وارا بڪل وجهي آيو آهان. تون به گهر ويندو آهين نه. مان سائين هڪڙي ڏينهن ڪاسائي جي ڳولا ۾ هيم هن جو در جو کليل هو مان ائين هليو ويم هي وري معنيٰ هاڻي اهو پلو ڪرڻ آيو آهين تون. پلو پلو ڇا جو ڪهڙو اسان خون ڪري آيا آهيون پلو نه پلو هي بي ته سهي نه تون ڪاڏي تڪڙو ٿيندو. نه نه چئي پلو نه آهي نه اصل هي آيو هڪ چڪر به وري ٻيو چڪر به آيو ياري ٿي وئي. ڪم هوندس نه آيو هوندو نه. نه ڇا جي توسان ياري آهي منهنجي. تنهنجي نالي جي به پوري مونکي خبر ناهي ياري ٿي وئي. تون ٻه چڪر مان ڏي آئين نه. بابا مان غلطي به آيم نه. پوء ته چئين پيو يار ٿي وياسين نه. چئين پاڻ پيو نه تون هاڻي مڃ نه هروڀرو ائين نه ڪر نه. مان سائين بلڪل پنهنجي جان ڇڏائڻ لاء اچي هيڏي هيڏي بس هل وڃ جان ڇڏ هل وڃ. معنيٰ ٻڌ تون به هن جي ڀل ۾ گهر ويو. مان ڪيئن وڃان تون هاڻي اهي مذاق ۽ ٻين سان ڪر بادشاهه وينا. سوٽ مان هڪڙي ڏينهن ڀل ۾ هن جي گهر ويو هوم. مان جان ڇڏائڻ لاء مڙئي چيم ته توسان ياري ٿي وئي آهي. هاڻي هي چنڊ اهو پلو ڪرڻ آيو آهين نه؟ نه پلو. ياري سمجهي يا پلو سمجهي مان آيو آهيان چانهه پيندم. ابا پلو اسان کي سائين مان هن کي چيم ماني کاء هن نه کاڌي مان کي ڪاوڙ چڙهي مان هن کي ٻوهاري هئي. ٻوهاري سان ڪٽي ڪڍيومانس مان چيو هاڻي تون تڏي تي آيو آهين مان جي معنيٰ پلو ڪيونس نه. هاڻي معنيٰ هن ٻوهاري سان ڪٽيو اسان لٺ سان ڪٽيو. ها ها پوء اسان به توکي جيڪو حق ڏينداسين پنهنجو. ها بس بجائي جلدي ڪر. هاڻي ڇورا هيڏي اچ هيڏي اچ. چانهه ڳڙ واري پيندين کنڊ واري؟ ها بجائي جهڙي ٺاهين. ابا حق ڏي هن کي. اڙي فدا هيڏو لٺ کڻي آ لٺ کڻي آ لٺ کڻي آ. نه لٺ ڇا جي ڪان. نه اڙي ان ڏينهن ڪيئن مان کي ٻوهارا هنيا آهن. ڪيئن ٻوهارا هنيا ڪيئن ٻوهارا هنيا ڪيئن ٻوهارا هنيا هڻي ٿڙي وٺ گيلي پوليس ۾ ڏيس هل هڻ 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 هل هل هل. سڙ تو به ڪمال ڪيو معنيٰ پرائي گهر ۾ گهري وئين ڇا تون. سائين مان ته ڀل ۾ اڪبر نه هو ڪاسائي ڪڪڙن وارو ان جي ڳولا ۾ هن چنڊ جو در کليل هو مان هليو ويم هي ونا ڄاڻي واڻي پلو ڪرڻ آيو. ها تون ڀل ۾ وئين نه. مان سائين يقين ڪري بابا قسم سان مان ڀل ۾ ويو. تو به مائي ڏٺي هيس. ها ٿانو ڌوئيس پئي غريب. هي ڏسي ويو پر هن پٺي ته ڏٺي مان مون ڏسڻ ڪونه ڏنو مانس گلي آ مان. ڳالهه ٻڌ هي ته ڏينهن رات چونڪيداري ڪر. هي معنيٰ هي هن جي ڦيرڙاٽون ٿي ڦيرڙاٽون ٿي نه ڇتو ڪتو هجي ائين ڦيرڙاٽيون اٿسي. نه يار اسان معنيٰ پلو ٻڌاسي خونن جا ڪنهن ويڙهه جا ڪنهن جهيڙي جا هي گهر ۾ وڃڻ جو معنيٰ پلو پهريون دفعو ٻڌو. ٻڌ سڀاڻي هن جو گهر مان ڏيکائي ايندومانء پوء تان ڀل ۾ ويجهوس. چيو سائين ڀلي وياسين. ها ٻئي وينداسين. هل ٺيڪ نه بابا ري وري صبح 4 ايندا. ها نه پوء هتان اسان لڏي هلنداسين. اها ڳالهه ڀلي ڪئي پوء. ڇوري چانهه کڻي آ جلدي. ڇوري چئي ٿو گهر واري کي ڇو.